السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک، جتھا بھی ہوسو خوش باش ہوسو۔ اج اٹھواں روزہ ہے اور الحمدللہ ست روزے اچھے گزری گئے اور امید کرنے آں کہ تساں نے بھی روزے اچھے گزری رہے ہوسن۔ اور جیڑی اج نی افطاری اے ماڑی طرفوں سنگیاں دوستاں کی ہوسی، اج نی افطاری کہڑی جگہ ہوسی، او اگے چلی تے تساں کی دساں کہ اج نی افطاری کہڑی سپیشل جگہ پر ہوئی رہی ہے۔ اور اساں اتھا جلی تے افطاری خود تیار کرساں۔ سب سے پہلے اساں چلساں ڈڈیال، ڈڈیال سے جلی تے اساں سامان گھننا اور اس کے بعد اساں چلنا اس جگہ پر۔ کال بھی آئی گئی ہے، مکی لگنا کہ جیڑے سنگی دوست ہے او کالاں کرنے پے۔ نال تساں کی جناب۔ ہاں جی بھائی، جلیا۔ چلو آئی جاؤ نا جناب۔ ماشاءاللہ تکنے ہوسو کہ موسم کتنا خوبصورت ہے۔ اج بھی جھڑ پے وے اور اج بھی ماشاءاللہ صبح بارش ہوئی ہے اور خوبصورت موسم ہے اور تکنے ہوسو کہ ہوا بھی چلنی ہوسی۔ جلنے ہن ڈڈیال، ڈڈیال جلی تے سامان گھننے سب سے پہلے اور پھر تساں کی دسنے آں۔ اساں جی الحمدللہ بلوٹا پہنچی آئے آں اور ہن اساں جلنے آں پاروں، جلی تے سامان گھننے آں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ نمک کوئی نہیں۔ نمک، نمک۔ اساں سامان چاہیدا آ۔ اساں اتھا جلی تے تساں دساں کہ اساں کیا کچھ تیار کرساں۔ اتھا جلی تے جیڑی اساں کوئی سپیشل جیڑی اج بناساں۔ اور اساں جی تو الحمدللہ سامان چاہیدا، ہن جلنے باہر، باہر جلی تے فروٹ گھننے آں۔ اے جا کری دیو نا، ادھا کلو کری دیو۔ کتنا ہے؟ پاں کے کری دیو نا۔ تے اور بھی جناب ہے؟ چکن وی جی اساں چاہیدا ہے، ہن اساں فروٹ گھننے آں۔ اساں الحمدللہ کافی سارا سامان چاہیدا، اس سائیڈ وی تکنے ہوسو اور اس سائیڈ وی۔ ہن اساں پار جلنے آں، کوئی برتن گھننے، اک دو برتن وی اس تو چاہینے آں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو۔ اے ٹوکری ہوئی گئی، نال چھری۔ چھریاں پاڑیاں نا، انہاں چ دی رو۔ ادھر ہی ہے۔ اور اساں تقریباً سارا سامان چائی آندا، بس ڈسپوزل پلیٹاں، گلاس، چمچاں، اے کونی سے گھندے، اے وی تو چاہینے آ۔ اے بالکل شیر عباس نی چوک، اس نے سامنے اتھا بیچنے۔ اساں جی افطاری نیاں تیاریاں کری رہے ہاں اور اس سائیڈ نیچے پوڑیاں پر پاستا بنائی رہے ہاں۔ اس سائیڈ اساں پہلے رکھی سی ہنڈی اور اس سائیڈ اساں پاستا بنائی رہے سے، لیکن اتھا ہوا نا پریشر بہت تیز تھا، اس وجہ سے پھر اساں ڈیسائیڈ کیتا کہ نیچے بنانے ہاں۔ اور اس سائیڈ چینی تے دودھ اساں پائی رہیا۔ اج اساں دودھ نا شربت بناساں، دودھ ہی پاساں۔ ویسے تے تساں دسنے رہے ہاں صرف چینی تے اساں بنے ہونے سی جامِ شیریں، لیکن اج اساں نال دودھ ہی پایا۔ ماشاءاللہ، پاستا کتھے تک پہنچیا؟ پاستا گالی کے رکھیا، باقی ہوا نہیں کچھ کرنے نہیں ہے، ہوا بہت تیز ہے۔ ہوا بہت تیز ہے۔ اس وجہ سے تھوڑا ٹائم لگسی ہے مزید بھی، لیکن ٹھیک ہے جی۔ اس سائیڈ تکنے ہوسو کہ چکن اور اس سائیڈ مٹر اور مرچاں، تھوم، اے رکھیا ہونے، اے وی بس ہن۔ اے بس تھوڑا جہا ہلکا براؤن ہوسی نا، تے پھر چکن اس نے وچ باساں، تے پھر چکن کی اچھے طریقے نال پکاساں۔ تساں اس طرح کرو نا کہ نمک تے باقی دیاں چیزاں ہی نا۔ ٹھیک ہے۔ بھائی ٹھیک ہے، پاستا بنائی رہے، تساں کی دو ترے پچھلیاں ویڈیو وی دسیاں۔ تساں افطاریاں تکیاں ہوسن پائی تھی کہ ایک دن چکن اور ایک دن کل اساں اتھے پکوڑے اور سموسے وغیرہ بھائی عتیق بنائے سے۔ بھائی عتیق ماشاءاللہ ہانڈی بڑی زبردست بنانے، اس کی صحیح ایکسپرٹ ہے، تے اس وجہ سے بھائی عتیق اج پاستا بھی بنائی رہے۔ اساں ترے جنے نال انہاں نی سپورٹ کری رہے ہاں۔ اساں سی بننا تاں کونی، لیکن اساں سپورٹ کری رہے ہاں، پیاز وغیرہ کتری تے، مرچاں کتری تے، اور جیہڑیاں چیزاں انہیں چاہینیاں اساں دی رہے ہاں۔ نال نال تساں دساں، ویڈیو اج مزے نی ہوسی، جس طرح افطاری تیار ہوسی اس کے بعد چیک کراساں۔ اور باقی بھی سنگی دوست رابطہ کیتا، او بھی آئی رہے، او بھی تساں دسنے آں کہڑے کہڑے اور باقی سنگی دوست۔ ماشاءاللہ تکنے ہوسو سورج اور اس سائیڈ ماشاءاللہ سنگی دوست نی آمد نا سلسلہ جاری ہے۔ اس سائیڈ حتیب بھائی بھی، حتیب بھائی ویلکم۔ شکریہ۔ کیا حال ہے جی؟ حاجی صاحب ٹھیک ہو؟ ویلکم۔ الحمدللہ، جزاک اللہ جی۔ ماشاءاللہ اس سائیڈ فیضان بھائی تیاریاں کری رہے۔ ادھر مسجد میں اعلان ہوئی رہے جناب کہ روزہ افطار کا انتظام کیا گیا ہے۔ نہ، نہ، یہ جڑا انتظام کیتا وا۔ یہ اعلان ہی روز دوران نہ ہونے، اج انہیں پتہ ہوسی نا انتظام انہیں کیتا وا اتھے۔ باقی ماشاءاللہ تکنے ہوسو کہ ڈڈیال نا ویو کتنا خوبصورت ویو ہے۔ اس جگہ کی لوور پوائنٹ بھی آخنے اور ویو پوائنٹ بھی آخنے، زیادہ تر لوور پوائنٹ آخنے، کیونکہ پار تساں نظر آئی رہیا ہوسی ویو پوائنٹ، اس جگہ کی ویو پوائنٹ آخیا جانا۔ اس جگہ اوپر ٹینکی بھی ہے۔ ہن جی اس نے اندر بانے آں روح افزا۔ پہلے اساں ملنگا تے نال ہی دودھ اس نے اندر پائی رہیا سا، ہن اساں بانے آں روح افزا۔ نال لائنے تھوڑا رنگ اس نے تکنے ہوسو کہ ہن ماشاءاللہ کس طرح نا ہوئی گیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، تکنے ہوسو۔ ہاں جی بھائی جی، تیار ہوئی گیا؟ بھائی بس اس کی ٹھیک 5 منٹ جڑا نا چاہیے اور۔ 5 منٹ اور چاہیے؟ ہاں، پھر انشاءاللہ ہانڈی تیار ہے۔ تکنے تے بڑا سوہنا لگنا۔ ہن کھاساں تے پھر پتہ لگسی۔ پھر جناب تساں ریویو دیساں کہ کیسا ہے۔ لو جی، اے ڈش ہو گئی جی تیار۔ اس کی تھوڑا جہا سائیڈ پر رکھنے ہیں۔ چیک کراؤ جی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اساں جی الحمدللہ اج نی افطاری ریڈی ہوئی چکی ہے۔ اس سائیڈ امین بھائی دسو ماشاءاللہ، تکنے ہوسو اس سائیڈ پاستا عتیق بھائی جڑا بنایا ماشاءاللہ، تکنے تے بڑا خوبصورت لگی رہیا۔ چیک کراساں تساں دساں اس دی بعد کہ کیسا بنایا نے۔ اس تو علاوہ تکنے ہوسو کہ ماشاءاللہ اساں نی افطاری تیار ہی اور سارے دوست بھی آئی چکے اور افطاری کی 3-4 منٹ رہنے، ہن اساں افطاری کرساں، پھر تساں کی دسنے آں اور اس بعد پھر اساں پاستا کھاساں۔ کیچپ کونی پلیٹ ہے؟ پلیٹ کونی ہے؟ اچھا جی۔ کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا ہے، دکھائی بھی جو نہ دے، نظر بھی جو آ رہا ہے۔ الحمدللہ، اساں نی افطاری ہوئی گئی اور پاستا تکنے ہوسو ماشاءاللہ۔ ناظرین، جس طرح تساں دسیا سا، پاستا بھائی عتیق بنایا، پاستا اساں کھادا آ اور ہن سارے دوست اساں اتھے کٹھے ہوئے ہاں اور ساریاں نا بہت بہت شکریہ جڑے آئے، بھائی عتیق، شاہ جی، حاجی صاحب اور خطیب بھائی اور امین بھائی تے تساں پتہ کہ نالے ہونے، اور فیضان بھائی، فیضان بھائی جڑے اس ٹائم کیمرہ مین نے فرائض انجام دی رہے، ساریاں نا جی بہت بہت شکریہ۔ جزاک اللہ۔ ساڈی مہربانی جی۔ اتنا خوبصورت تساں انتظام کیتا اور بہت اچھا لگا۔ ماشاءاللہ، جڑا تساں پاستا بنایا نا، اس نے میں آنا سا کہ نمبر دیساں، ویسے اساں نمبر گھٹ دینے ہونے آں، اچھا۔ لیکن تساں پورے پورے نمبر۔ بھائی امین، تساں نی مہربانی، تساں نا شکریہ۔ جزاک اللہ جی۔ بھائی امین، بھائی کلیم، تساں نا بہت شکریہ جی۔ ہن ماڑی طرف جزاک اللہ۔ سب دوروں میں آیا نا، بہت بہت شکریہ تساں ساریاں نا۔ بالکل جی، خطیب بھائی تے شہر ضلع کوٹلی جو ہے، تو کونو ماشاءاللہ ساریاں نا پیار محبت ہے، ساریاں کی اللہ تعالیٰ سلامت رکھن اور امید کرنے ویڈیو تساں کی پسند آئی ہوسی، ویڈیو کی لائک کرے دیے اور سارے نال شیئر کرے۔ ہن مکی دیو اجازت، اگر زندگی وفا تے ایک نئی ویڈیو ملاقات ہوسی۔ اللہ حافظ۔